Il est Allah unique. قل هو الله أحد বলুন তিনি আল্লাহ এক। الله الصمد 真主是万物所仰赖的。 الله الصمد Allah, le seul à être imploré pour ce que nous désirons. الله الصمد আল্লাহ অমুখাপেক্ষী। لم يلد ولم يولد 他没有生产，也没有被生产，没 لم يلد ولم يولد Il n'a jamais engendré, n'a pas été engendré non plus. لم يلد ولم يولد তিনি কাউকে জন্ম দেননি এবং তাকে কেউ জন্ম দেয়নি। ولم يكن له كفوا أحد 没有任何物可以做他的匹敌。 Et nul n'est égal à lui. এবং তার সমতুল্য কেউ নেই। ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد